حسابات تكون دايرهم يجوك يدوا لك دراهمك بلا ما تفيق. تشوف غيرك يتقدم وانت في مكانك وتتراجع غير l'arrière. اعراض سحر وقف الحال وتعطيل الرزق. وما هو الاعراض تاع هذا السحر تاع وقف الحال وتعطيل الرزق؟ منها انك تحاول وتجاهد ولا شيء يتحرك في حياتك، تلقى ابواب الرزق كلها مغلوقه فجاه بدون سبب، ترفض في جميع الوظائف والمشاريع مع ان لك كفاءة في ذلك، وتلغى جميع الاتفاقات او الصفقات في اي لحظة اللي راك ناوي ديرهم. يولي عندك شعور بالجمود والشلل المالي، وتتكرر الخسائر والنفقات الطارئة والغريبه، يعني حسابات تكون دايرهم يجوك يدوا لك دراهمك بلا ما تفيق. تشوف غيرك يتقدم وانت في مكانك وتتراجع غير l'arrière. ايضا هذا السحر لا يمس المال فقط، بل يطفئ بركة العمر ويزرع اليأس في القلب. يعني هذا السحر وقف الحال وتعطيل الرزق كارثة بمعنى الكلمة، يحطم الإنسان بكل المقاييس. مع تحية الشيخ الراقي والمعالج والباحث أبو تاقي الله.